جمعيت علماء اسلام ضلعي جيڪب آباد جو سينيئر نائب امير مولانا فدا احمد ڊول 53 سالن جي ڄمار ۾ هن فاني دنيا مان دل جي دوري سبب لاڏاڻو ڪري ويو، جنهن جي جنازي نماز درگاهه ٻير شريف جي سجاده نشين مولانا عبدالعزيز قريشي ٽائون هال جيڪب آباد ۾ پڙهائي، جنهن ۾ سياسي مذهبي اڳواڻن وڏي تعداد ۾ شهرين سميت جي يو آء سنڌ جي نائب امير سراج احمد شاهه امروٺي، درگاهه هاليجوي شريف جي سائين عبدالمنان هاليجوي، بزرگ مولانا عبدالباقي آف ڪوئيٽا، درگاهه جرار پهوڙ جي مولانا عبدالله، چيمبرز آف ڪامرس جي احمد علي بروهي، مرڪزي شوريٰ جي. رڪن مولانا عبدالجتڪ، شيعه علماء ڪائونسل جي صدر بندائي علي جعفري، مهراڻ سوشل فارم جي چيئرمين ايڊوڪيٽ عبدالحيو سومرو، سيد شاهه محمد شاهه، سيد عبدالباسط شاهه، معززين منصب علي خان جکراڻي ۽ ٻين شرڪت ڪئي. مرحوم هڪ خدا ترس ۽ انسان دوست شخصيت هو. هن پوري زندگي ۾ دين جي سربلنديء ۽ غريبن جي خدمت ۾ گذاري. ان برسات جي تباهه ڪارين ۾ فلاحي ادارن جي تعاون سان سوين ماڻهن کي گهر ٺهرائي ڏنا. ان جا والد محترم. مرحوم مولانا فيض محمد ڊول وڏا عالم هئا، جن جيڪب آباد جي مدرسي قاسم العلوم اداري جي بنياد وڌو، جنهن ۾ شاگرد ۽ شاگردياڻين کي ديني ۽ دنياوي تعليم پڙهائي وڃي ٿي. جي يو آء جي مرڪزي اڳواڻ حافظ حسين احمد، اڳوڻي وفاقي وزير محمد ميان سومرو، صوبائي اسيمبلي جي رڪنن doctor Sohrab Sarki, Sher Muhammad Mugheri, J U I اڳواڻ شفيق احمد کوسو ۽ ٻين مرحوم جي وارثن سان فون تي تعزيت ڪئي. مولانا فدا احمد ڊول جا ڀائر در محمد ڊول، مفتي ڪفايت الله ڊول ۽ فرزندان سراج احمد ڊول، حسين احمد ڊول ۽ شعيب احمد ڊول تعزيت وصول ڪري رهيا آهن.